Autrefois verdoyant, ce chemin culmine en pente douce jusqu'au centre de la ville d'Aflou, à 1400 mètres d'altitude. Située au cœur du massif de Djebel Amour, Aflou fait partie des villes les plus élevées et les plus froides d'Algérie. La légende raconte que le chemin s'est adouci par le passage incessant des caravanes de nomades. Ici, rien n'a changé, ou presque. C'est dans ce vieux marché de tapis à ciel ouvert que se déroulent d'âpres négociations depuis plus d'un siècle. Objet de toutes les convoitises, le tapis de Djebel Amour se vend et s'achète ici. Rouge et noir, aux couleurs de la passion, ce tapis est l'emblème et le signe distinctif des 11 tribus de la région. ايوه، هذه شحال الحرمه؟ هذه 35. هياش لو قعدت ثلاثه هياش. زيدني شوف 35 انك باقي تشتري وباقي نبيع لك. ثلاثه ياسر. لا، ما نبيعلكش بثلاثه. اوكي. نبيع لك ب 35. راح نعاود. قاطع في رزقه باعوا. فيه ربعه على ربعه. فيه ربع، فيه زوج متر وشي عرض وفيه ربع متر طول. ثلاثة أربعة ستة سبعة. راك صادق على الحاج محمد بريقل 400 راك. لا لا لا، زيدها السوار. زيتون ما عارف لا بي حاجة شديتها وجيني نزيدو وعطيت عليه ما تسيب. يعني مساومنا والله بالله داونا الساوم. ها شوف. قلت لك اخر كلام 35. هيا رد عليك. صح. ربي يجيب لك الفرش. هذه هي المنطقة نتاع خدمة الفراشات جبل العمور، مشكور في المناطق كما في أرض الجزائر، كاين وين تمشي حتى الخارج مشهورة، واليوم راها ضعفت حسب الجهد ولا حسب اللهيان نتاع العقول، رانا فيها حتى الخلاص. رانا تحرك لبس سياسة، ولكن ما ناش خاطين هاد المهنة. كل دار راها باعثة هذه تتباع باش ما تنتج فيها حجيجة. الضعيف راه يجيب يبيعها، والقاني راه متونس بها راه عاد. Faite de haute laine, Zarbiyat Djebel Amour est tissée de points noués. Coupée long de 4 à 6 cm de hauteur, elle servait autrefois sous les tentes, de lit ou en rabattement comme couverture, d'où son nom le fraîche. En pure laine, Zarbiyat Djebel Amour est une des rares à garder son authenticité. Elle se transmet et fait partie intégrante du trousseau de la mariée. Le proverbe dit qu'une mariée n'est prête à sortir de chez ses parents que quand sa parure de tapis est sous ses pieds. Zarbiyat Djebel Amour est une affaire de femme. Elle tisse, préserve et transmet la tradition à ses filles. كنت. ثقيله. عندي 7 سنين نجيبو الصوف، نقصوه ونقولوا احنا نبشموه، نقوه يعني، ومن بعدها نقرصوه، نقزلوه، ندوه للقطاس، نقصو عند القطاس. احنا نهار اللي كي نصبغوه كيما راكي تشوفي الوان، نسدو الزربيه، نسدو، نديرو الوتاد ونلوحو كيما نسدوها هاد القيام، نلوحوه، نديرو هاك حنا يعني العرض، نديرو له منا ومنا كيما راه مثل الخشبات شوي قصار وتاد، ايوا ندرجو نسدوه، من بعدها نطو فوق الخشب هذو، نقلبو كيما ها ونيرو، نديرو النيره، ها هي بالك نديرو المطارق النيرو، ومن بعد نبداو بالمطارق هذوك باه الزربيه المنسج تاعنا ما يخسرش، الحاشية تاعو ما تكلش، تقعد كيما هي. ايوا من بعد نحطو الرقم واش ما حبينا. كي نعودو في المنسج نديرو حنايا الرقمه، نرقمو بالفضايل، بقينا نرقمو اسطنبول، نديرو الخنتيشيه، عندنا المخلب، عندنا شحال من نوعية رقمي. ومن بعد هذا الوقت هاو جينا نمشو طالعين معاها، خدمنا وبعنا وكسبنا منه، ماش ما كسبناش خدمتنا. Le marché à bestiaux d'Aflou est à lui seul une curiosité. Moutons, vaches et cheval barbe sortent de ce marché pour voir leur prix doubler, parfois même tripler, à la seule sortie du marché. Après transformation et traitement, la laine est teintée avec des pigments naturels: l'écorce de grenadier, l'indigo, la cochenille, le safran et la pierre d'alun. Zarbiya Djebel Amour est un des tapis les plus préservés de l'Algérie. Ses motifs sont autant d'enseignements sur la vie de la région. زربية قديمة ضاربة في القدم من عصور قديمة جدا. لم نتوصل إلى حقيقة أول انطلاقة لها، لكنها قديمة جدا. يعرف بأنها هي ديكور الخيمة، كانت لصيقة بالخيمة، لصيقة بالبدوي. يوجد حوالي 40 لوحة لمختلف الأشكال، متزاوجة أشكال. لهذا نقدر نتكلموا الأول أشكال مخلب، وهو شكل قديم من ضمن أقدم الأشكال في الناحية. يوجد الخزناجي واسطنبولي، وهذا متأثر بالعصر العثمانيين، مرور العثمانيين بالجزائر وبالمنطقة. ويوجد أشكال عربية كانت تسمى على الرقام. الرقام يعني الرقام، هو من يخترع الرقمة. هذه الرقام، كل رقام له تسمية، له شكل وله تسمية. كاين رسومات قديمة تعني حروف، وكاين رسومات فيها أشكال. مثلا الخزناجية، شكل امرأة وولدان، كاين الخزناجي. ربما المخلب هو حرف من الحروف الأمازيغية، حرف من الحروف الأمازيغية. وكاين أشكال، قلت لك لوحات، les tableaux هذو يعبروا عن عدة أشكال متزاوجة، يعطونا هذه اللوحات هذه كل لوحة واش تعني. Douce et chaude, Zarbiyat Djebel Amour fera toujours partie de la vie des habitants de la vallée. Elle a accompagné le nomade au rythme des transhumances. Elle l'accompagne aujourd'hui dans sa vie de sédentaire.